ana hay ortas amani mayo lakin anigu uma maleeyna in aan ninka xaq u soo fariisto oo iyo while I am queen ya queen akabdhaha soomaalida oo queen yawla soomaalida oo queen been ma mun hageebe joogta dad fudiyada wax ku xirda meesha ku nooshahay austriya joogta marka waxa la soo qoray marka waa run oo dhig qalbigeeda waa lagu ciyaaray layguma ciyaarin walaalo weligeena layguma ciyaarin waayo dhex kastaba xalka isdhigtay taalaa haddaad ninka adigu wasaadkii ka dhigtoon haddaan isku jilciyo haawanu ooyaya haddaan isku jilcino mu ooyayo marka walaal macaale anigu meyhi naagta qalbiga leega ciyaaro anigu qalbiga dadkan kaabaabe nin soo daali ayaan ku iraadaa istaji walaal ayuu kaarlo adiga kugu dhega hadlaysa shukaansi toosa ayuu kaarlo waad jecelna aduu naga dhex baxday qabad waxaga ka soo socotaa xiriiraab naga dhexee laga daadiambalambalya rimamba maad rabtaa ayuu kaarlo rimamba alla garac baa tahay almar kamerada furno wejigaaga arka waa kuu xiisa qaaday maanta caadi baadii shukaansanaysaaye kamerada fura aan ku arkayno almar ku dareemi karaya ayib deeqo inaga saar walaal macaan aniga ad horta meel khaldanbay ku jirnay waqtigoodaa qaataan iska baxa deeqa xaafadda ma ku laabatay qoraxadda u socda magaalada joogaaye oo sidii baa u maqan taaba war ma maqan xaafaddayda anigu ku noolahaye hadda maa socotaa midda kale new uk waaba ka heshamaya maasha allah sixir baa iyaalla aniga hadda waxaa imaan rabaa afarta bisha waa maqanahay waa maqan todoba mareyna afarta bisha ka hor maa laabane waxa u socdaa yurub meel kale u socdaa sweden la yidhaahdo maasha allah adyub maanta iyo berida goosana adulahan sahim legend walaal maqrib baa la joogaa mafahanti waa wax inaan salaad daadaa rabaa waa si salaa anigaqabikaabamaashaallahnoo soo ducee walaal ayubo waxaan ujeedaa sahimo noo soo ducee walaal macan aniga qalbikaaba noo soo ducey insha allah waa idiin soo ducayna deeqi qurux ku dhigi walaal waa idinsi salaamay qurux ku dhiig la soo dhowo taliya walaalkayga aad baan ku salaamay aad vant maasha allah walaal qurux ku dhiiglo markaysi aabaa ku salaamay barasho wanaagsan aabo barasho wanaagsan mir labaadii mar saddexaadba waa ku taageera daysan dhib iga imaanin sharaf iyo karaam may midda kale fiiri qurux ku dhiigla dubaashada si fiican ula hadalaya dubaashada walaalo amniya ku soo galay hirigiriga gelin dumaashada si fiican u shalaamno adi waxaa sinjibiil turaawa u qaadatay aan raji yaraan leeyahay ilaali waxyar wixii qoraal ma waxaa tegamay u qaadatay aan raji yaan leeyahay qalbigaaba balogaaba la saara umalaha saaca ayub karlo dhib badana ayubo qurux dhigle qurux ku dhiglo adigana adigana ma lagu saaraa lagu yiri qurux ku dhigle maada ii qalqaalinoy laakiin makaa yeelay wallahi inaa kaa yeelay free baan ahay anigu free gabar soomaaliyeed baan ahay free iam free qurqudhiigla soomaaha qalbikaa waa moryaan ma ogta waxay tiri weligii xataa mu balog xoo ka dhiba walaalo carlo anigana gabdho badanaa waa isla soo duubnee ti yacni
شيل آن ويسار لما لو نبا عدو عبسروي والله عدو عبسروي أنا عبسروي مصباح إيو يا ماريش إيو يا سميح يا دو ما لي بلم يا ساعو ما يو كوة كوة أو حلصو الدوبت ماركت أدي يقول خليلو كوة أدي أو حلصو الدوبت مقو يعني أي قال له قوية مفانت بتبالك عم بتبالك وجرى سوا كيف ماريش إيو مصباح إيو وحكو عينا حتى ملن يا دي حتى إيو وحكو عينا يا ملن أقول كواس كواس أوي مان يا يا ما أرتوا حميدين شيء أنا أكبر ناقتي كأذك تهاي أيك قصر بدن تهاي مو أي سموك تهاي مركا قبلها هاس يا قبلها لما يدوب ما مليني أي يعني أي كابينا نمبر كو كتاي أنا قلت تلجلا حبا قابي نو يو هالمي دم كويتنا أبابا and قبل the life ما ما يكتحتري ويل كأدرتي سو أي إلا هذا ما عمشتني اسكو بالهم اسكو سو ماله ده محاوي لكن ها قف كلا إنه يها بلقيا واحد أوصل صهيم هن مفانتي ها ها أنا سو ماله إيه كلا إنه ولا ورك ويل كي كلا اسكو وير ها من صهيم وأنا أفقاب إنه ماركتي دي إن يروح لأن يرى اسكو أفقاب اسكو مسكين وماركتي عن ماركت تذكر حتى ماركتي وحاوي ويل كيس أسكو قف بري أدن إسهاي لما أك ما ك أسكو إنه سن هنا لقيا وقف كريها ما قرت تفعل أرون قلبك هذا وأرون سوماليا مهرت أولال أولال مرة لو تبرشوا ركسب برشوا سوبر كبير أنا وكنت على رأي لا لا كم عن سنة اللي أبراي في أراء توا إسكسور مري إسكسور مري إسكسور مري لكن أنا والله تاجر بحان كوه هاي ورالكي والله dadka waxa aad ka mid tahay aqalbiga ka jecelayn iska ku farxo markaan arko marka aad baan waraalku ixtiraama adiga iyo kaarlaba iyo inta kalaba ayay taageer ma tid laakiin soo ma sharaf iyo karaamo sharaf iyo karaamo shaad baan u maasantahay aniga oo sidoo kale taageeran ku ayaa baad adiga waa ku taageeray aniga hay taageerna caadi ii qaado marka anuu waxaan adiga aduun lan jinkiga tahay ayuub ha أيوب علي أسكو ديب تبع أيوب وحاتة حي وليه سامس كان أدوي إيه أسكو رحي أمس قاية أيوب ديب بذير هلا تعل يا مركز إيه ديب تبع أيوب أبا يا معك إيه سنو وحا يقول هذا ولا المعان إيه س ولا المعان إيه س إنا لله وإنا إليه راجعون قصب حسر الرقوين ولا والله إيهس والله إنا لتكلي والله إنا لتكلي إيهلي بل أدو أمورتان أك ونقلو بل أدو أمورتان أك والله إيهس يا كبهس يا واسك دايبة أيوب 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 قرح كل دقلا ما ند نوي مانين حال كنا يرو ما سوسعتيد لا إله برفع مرة والله برفع مرة والله بله جا نن أنتو كسرون وإيه سقوا نن ما نو إمادة اللي ولا الله كشرف الله كشرف الله كشرف تعال أيوب لا أيوب كارل عدو هذا شيء شيء كان كل شيء قرح كل دقلا شيء كان كل شيء وأيرا ما عنده ذاك الدو كيرك مايا هذا مكوس عضو هذا مكوس عضو قلبك أو ما صعضو لكن نللي را أرمهنا ما تغنى ولكن يوتيوبر كوين هذا وين هذا وين هذا الأفكي سكسو بحي حتى هذا الكاس أفكي سكسو بحي وحصل بي سفر بضن إني بغضان أكو أرمهنا برايك وقعد أرجع صدق وضع قرشيها أنا أتقو أنا ما إنه مركو حلي بس كده لكن يو كي وحارت في شمر كده ما تينا إما دينا دول لا نور حيسا ولا لهم حا مسخر عقدي ولا وطيعك عبسري مايا وحاس وحاس وتهذا الك أنا ما إنه هذا كوي ما ذكر خطوة
أدخل المكان أنا يقوم على الكاميرا ده إذا أصحنا إيكا نوكال نوكال ديار ويسا إن شاء الله سمرك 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 إذي إيمانا والله ده والله سمرك إذي إيمانا نحن إنا إيمانا وسور دودة إن شاء الله إن شاء الله في إدم الله وحفوظه السلام يا أذر أذر يقرب كليك ليو مد باص على هذا المينا تنكر لها صوت إن الله وإن الله رجعون أرمهن هذا الكلام في سكة صباح سفر بطن عباق نتير سبيب أنا حقوق هذا أنا يمرها كاميرا أنا مي الله مصر هذا ومش كده وانك أدري سبيب فيري أرمهن مركو حظ وطمد المسلم كحتى موسن أذني رومان يضل حسوة رومان يجب والله هذا بينكم مش شيء نكا مركو هذلي أو اللي هي بتطبع كاميرا قاتي تطبع ميل السفرين وحانقوا أنس البرجيري الروميني هذا الحس وهذا إسلام حتى أقول إسلام حتى أنا أنتقي أقول إسلام حتى الحين اسمه إسلام هذا روميني وحنرك أي وحنرك أي كل لغة إنجليش وهذلي كسع قرح كوديك لو انجليش كو حاليا برفكي لا يابن قرح كوديك لو برفكي كوارن نالا كاني مركا ساء وماذا برفكي وماذا موقتا يوكي برف بدرا كمد إجيرني وارن أنا إسو دوينة يا أمالا هنا بابا كان حيب مركا سو فراح إقعماء حبتك إقعماء نيو بصدع إنا لله وإنا لله بصدع بولو جوكت نيو بصدع زفيرا لأنه قد موقت حتى قارن تاني وإيوهي ما قوار بينا قد بصدع مردو ولا قاسو دونا انيغا حتى يو كيو سو سعيده ان شاء الله يو كيو باي مانا طب خل الا و كو سو دويد ان شاء الله اسكير يا اخي اسكير ورمد بان كو اركي اني وا ايمانا اني هاي فليت بان هاي سفر ما اده حتى درات بان كيماتي افريكا سفر كو ان كعبسودا بلان كو سو مقنا وان كسو لابتي لكن ان شاء الله وحي مانا يو كي ما يوكا واب كو دوداي بعد ميل ايركا ما جرتي دياردا دن واب هل ساعة اما هل ساعة افرتن ميلا لا ساعة دود عملو كو ايمان وارو والله ان شاء الله واي مانا قرح كو ديقل وان شعلا ينا كلو كل مو جه جه وان في ديو كلو طوبو وان رياكشا وضوط بحنو لاي قلوب تقايا ولا الادب وما ستقات قرح كو ديقل هاتو بحنو قصي سفيرك صومالي لان النوفلي ان الهي وحسي والله والله ادريسو اول هذا بينكم مشيغاي يا دليرهد بدن ريديو كي ماركا وريستيد ها يعني هذا اسامانه ايلهي مورال با هلني او مغالك وحا واي هلكو قفو يوتيوبر اسكو الىلين ام فان انو جوغي داد وكالي اول يوتيوبر لندن دغ ما يوتيوبر لندن وحا واي كم بن عمل شقي امانو ها روايدا الجلا جروب جروب نو وضعي وانتر كاكريد وصعنا بالي وميري ما قارونا يبينو حيث هاي سمرك سمرك يسين جينا كاريدا ليكي وحا يقول نحن بكسي ماركاد كينيكا صوب بحيو طبيا امانا فيديو صوت ديكي موكت هاي فيديو يرا سناب جات كي يسوق جلي هاي ماركاسا ميت midow waxyiilo markii snapchat ki tiktok iyo hal umalaya mugt u dhaxya markaas wuxuu isoo qoray bagasay jeeg qalbigiisa ya ogaal safar ka habi mu ku akula walaalo aanu hadii sheegtaan mareekanka sida dhibta yar lagu galayo maxay tahay no nina hadda dukaankiisa Nairobi intu gadeeyo si loo dhowaal dhahay wa mal isku qarinayaa ما ما هو فولدا باسبور كذا كايستا صالانو كلا باسبور كينيا
South Africa ama Ethiopia baasaboorada dalkaasi awood dare Afrika hadaad haysato kala Afrika joogto way ku fududahay oo Latin America oo iman kartaa Europe-na sidoo kale way iska fududahay guuleed qorta hayna ka waran ragada Amerika waxa laga doonaa Amerika waxa ma yaalaan bay Amerika waxa yaal Amerika Soomaaliya dhan baa hadda tagtay meesha orno dadka Soomaaliya way labo kun shilin Latin ka wala xiraya maaha wax galaya ma jiro ninki naagu baahan inuu guursado kala Amerika iska aado meesha waa iska shabshaba la igu yiriyo hore laga xareysanaya laakiin shaqo iyo hadaan Europe taas ku joogo xasma dhaawan ama aanu arooskii waxaan ka dhiganayaa insha Allah maxaan ku raaday Mareykan Mareykan baan u soo rag baahan oo Europe guri joogay maana ka doonaysa marabi kuwa Europe marabi rag ba meesha jadeeca iyo xaqdheer ku dhacday inaag laan haydaan waxa walaal xasinida ari marwi taqayga baa ha dadkan yiru jooga taqayga baa lag mareyko anu mareyko baa rabano waxa astraagida rag ka xiyaa noo keenay shii libi xidha been ku fadhinay wallah gabdhii baa dhinayaan baa taraag ma ka xisaabi kuleeda haddii yiru joogi xitaa yaani waxa laga dhaacsiyay ninka taraaga wada inuu yahay yaani nin jeeb ku buuxan ما بقول هذا يصير تاني تراك حينين هذا تراك لو لعق لكن نيو دتك دتك قرباه جوجا بوفسكو كتير محاوى وراضي وإيمانه يسا عادي أقول شيء كيس ورنيو طالما كسيا أذيع أسئلة نكان محو طالما كسينا محاوى أنت أكو جور ودتك أنت جوجا يا جور سنا يا مرك رجي دم مرك أنت جوجا نيو والبو أدفايس نوع عصو كله إيمانا ها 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 sababtu waxay tahay halkan marka la isku guursado aqabado badan bay maataa haddii wali qofkaaga isku qorto ninku naag kale ma haweysanayo lacagtiisa dhana waa la wareegaysaa naagta furow haynaysa sida darteed bay ragu dhaan yuro laga ma guursanayo afrikan ka guursanayna malaagta yurub joogta baa lacagta ninka la wareegaysa markii la isku qoro de markii la isku qoro marka la isku qorto marka la isqorto de 9 yurub isku qoro waligeen shan laag iyo wareegta maana arag تقالا الله أكبر الله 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 دي أنا هذا الشغل يوم شغل لك تجرب سموك خفت أنا مركز جور سنة يسان معنهم ما أهم صباح وحبا كده على عصين حولها نك لقد عثر تيس تقالا ما هذا مرة يا يورو بده هذا وعاد شو شرعي وري كنا سنتي جمع يسان قال وعاد بعد أنت هذا تكتب تصاصح إحنا أنت شرعي مصاص من سنة تكتب ها ده ها ودي اللي تفهم وين والله سكر تجي يا ماشة تجي سا وكرت تجنب على هذا عن شو تحتها لبس سنوية mahad mad markad guursato oo aad rajisgareysid oo aad warqadii cadeyntina aad guursatay meesha aad geysid laba sano waa canshuurta laga bedelaya Europe oo macnaha lacagta lacag badan laga ma jaray dawladda ka ma jaranayso laba sano waa in aadna mar labaad sameysa isdiiwaan gelin inaad la wada joogtaan adiga naagta adinka ma fahmi markaan tidaa cidna ka ma dhacayso waa isiya daab aniga tii ما ولا أنا بفكرة دا وحن كل رعشنا هاي قرح كديقلة سدام بالله وضع عبسودا ناقونه يكعب سودا نركونه يكعب سودا ما أنا هل مذا إسداي مفند ها أنا وحاس داي مدام رجع أنت جوج أي بدنا أنت كرنت نلش أي أد وفهنسيين ها هذا إسكون عن أو إسداي قالنا وحنا قد ما جكدي سو كرسرة جكدي سو قلع ومتدي سو إسك كرسرة عاني سو عوا ما قال كيسو كل عار لكن رجع مركي قبلها مركي أفريقيا جوعان وكله رجع ده إسبوع ولا عنتدي قوشة كويلة مكت يا وارون جوعي وقاع البضم هذه مركي عتماتي إن UK محاكو قلها يبقى بدنا داركتي قرحو ديجلو تدك ميشن تدك جوعا أنا قال الله UK يا بدد مات. تاني يقول يا أبو بدد هذا وحي تاي. رك يدمر ولا عك هاي استوى. تاني.
معنا رج يدمر أو يعني أكايس وأنا فرطرين وارن كلهم بركو هاي طلبات وعوي رجيو وحكر سنة يو سيشرف له أمول يدمر كيو مخايرة سارة هذي كوا مارك كوا ماركت لكن كورا مركا انت كرس قالك يا بينا انت حلكا مركا جوجتي كينيا انت دي فاميلي كو غري جيره واساسا ادي مركي غري لو كي كليغا انت ما كرستي ما انا بدك ادك اقول لها على توب 10 نده كو سو بيري كرس لك توب 10 اي اول خريج لك انت كرس خامس صح اه ما شاء الله ما شاء الله سفي عاد وريا وريا هرت وريا ما انت ادي ادرير سوماليتا وريا وريا ما تقال اه وريا وريا قام مخلي قام مخلي ادا عني أغلي الله يروح كنولا أنا الشح بس أكل أغنى درسوا يا والله الشح بس أكل سأ أغنى أوه يا أنت كوك كريم مرتع يا أنت يا كوس ما يمر كذي مر أنا كعنا مرنا إيدو إيدا استغفر الله يا إذا كبا كبا بتصيب ستي بيتصيب حا درسنا إيدي ما شاء الله أوكي أوكي ما شاء الله طبعا عادي لكن وين أتوقع خصمة تينا تبرت تدعم أنت أو أين هسا ما يسوتو ما أنا أحسن وسلامة مرة وين أنا بحث عن تو بسم الله الرحمن الرحيم لا هبرن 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 أنتوا إنك فضت متقارن دو اسماريس دي واحد مسمي سكت اسماريس ما أنت الله سمي اسماريس بحث وعادي مفهوم تعدي لكن واحد ليس أو كلا يهلب iyo famisa pasto isuuga qatar iyo muufa aniga idin furaynaar wax lagu barto sida cunto loo kariyo ana idin furay insha Allah waxa u maleynaya inuu Idris Bebe yaqaan sida cuntooyinka loo kariyo aniga fartan ka xiranahay aniga nin hooyi soo tarbiyeeyay isku tashay baan ana wala maashan ana bari kili hooyada aad soo tarbiyeeyay sabcinta ku bartay of course waxyaabaha la soo tarbiyeeyay waxa kamid tahay bari ka maali geeri goon hadii aad gasho inaad isku tashan karto oo aad naag cunto ka sugin ما يدري يا ماهو بأهل كراولي غير أيدي بريسي إله بإله كوا بحيث يقولوا يا قول خليق لي يا عم تضبرع سير وخريه أنا أكون شيء يا قفك برتد أنا جوابت هاي يا أيه ممكن جواب يا قول خليق لي قفك برتد عادي أكيد جواب ميسيس كندا برتد أيه هدو واخر جاء على عدك ودوية على مسؤال وكسار ما هو ويتو قال لك على السؤال ما يا وحا كهذا يا سوشيال ميديا ما كان اكو يا كاب اوكي ان دير موتاي الى لما رسم استاد والله ديارو ميشي هذا ديارو حنا هذا فرح سنه ماها هذا فرح سنه هاي نور قروح بدن بان كجيرا ما فكره انا قف يورني سيحو اني سيحلا نولشيدا انا وتو فرح سنه هاي علشان واحد اسلي ما توي كام قين منها هذا قف نولشيدا سو غليو لغا يابا انو ده وحياله بدن انو ان سمينيا بان كو فرح سنه انو يجوجيو مركا والله ميكا والله قلبك هو أبا قربا استرسا سكفر أنا مركب بوق يا لقو فرن إسكناف أنا كي والله سكفر أحسن هاي ما هو فرحسن تسمع قلبك أبو وصح وفرحسن تهاي لكن مال كامل وأنا فرحسنين أجلسين مكور قبتها والله ماي ما ملاين أيوه دي of course قف وحبو عنايا قاب قانية مدا ضص أصلح ذا ما قانية قف كي مركو عم بولع عنا أمي بريس وسلدع تبين قص أصلح ذا قفك هذا محاسب إذا أدري والله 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 لا قفوا وتو اسكب دادعيو ادريس بس يستبيع ناك استغفر الله عيب عيب ما كانوا عليا هذا عبد الرحيم ابريس عد وبس ادريس
سوسي حد أبيك أدير أنا اللي جو روح كوديك لو هنا كعرسي باش أنت شكلي تكاد ورا واحد شكلي تكلت شو أدير كردو والله روسي حاجة رميع أدير فيري أنا مقولتها هاد إنا أنا جوا الآن هبينك السحر ما حصل والله بلا البحوة.